علی سروزی۔ بلوچی زیمر ءِ تام ءُ لذت، ایشی ءِ شہد ءُ شکر تامی گوں ایشی ءِ زگریں سازاں دوسری بیت ءُ اگاں اے سازانی جنوک لنکک وش تبیں دل ءُ زیمری سنچ ءُ بودی ازمکاری ءَ بہ بنت، گڑا چریشاں ساچتگیں ساز چو زیمری کیفاں وتی گوشداروکاں کماران کنت۔ شعروندی ءُ داستان ءُ زہیروک ءِ تامدار کنوکیں سروز ءِ گروہگانی کمال ءَ چہ سیماں سرکشانیں اشرف درا میدی ءُ قبلہی زہیروک بہ بنت کہ فوک سوتانی سروز ءِ ساچتگیں وش تواریں پیس یا کہ جدید زیمل ءِ دستونک، درستانی سمبہینگ ءَ کتاکاریں سازگرانی بلاہیں دستے مان۔ چرے سازگراں یکے وش سازیں علی سروزی ات کہ وتی عہد ءُ باریگ ءَ بلوچی کلاسیکل زیمر بزاں شعر ءُ داستان ءُ زہیروک ءُ موتک ءُ وشنودی سازانی وسیلگ ءَ بلوچ ءِ زیمری کینوس ءَ زیل ءُ بام ءِ برکت ءَ شنگتگیں۔ چو شاجو ءَ وشتام ءُ سارت ءُ تچوکیں سازانی وسیلگ ءَ ہچبر گار ءُ بیگواہ نہ بیت۔ بے تام ءُ نشانی ءِ وڈالیگ نہ بیت۔ علی سروزی کہ آئی ءِ سرجمیں نام علی محمد بلوچ ات، ضلع گوادر ءِ کوہن ءُ قدیمی میتگ جیمڑی ءِ تلار دیم ءُ وش کوشیں پانوان ءَ بنگو ءُ نازاتون ءِ لوگ ءَ سن 952 عیسوی ءَ ودی بوتگ۔ بنگو وتی دہر ءُ دور ءُ زمانگ ءَ وت ہم سروز ءِ ازمکارے بوتگ۔ کلاسیکل گوشندہ دلبود کہ وت سروز جنگ ءُ شعر گوشی ءَ مشہور انت، علی سروزی ءِ پیرک پلان بزاں مات ءِ پت ءِ برات بوتگ۔ علی ءِ مکہیں مات ءِ یک دگہ ناکوے پہلوان مقصود کہ پہلوان دلبود ءُ پلان ءِ برات انت، ہم زیمری کارستے بوتگ۔ علی سروزی کہ کوڑہیں امروز ءَ پاداں ایر کنت، بلوچی شعر ءُ زہیروک ءِ وش زیمریں الہان، سروز ءِ سیمانی گسارگ ءُ بلوچی زہیروکانی وشیں ساز آئی ءِ گوشاں کپنت۔ آ ساز ءُ سروز ءُ دمبورگ، شعر ءُ داستان گوشی ءِ سارت ءُ ہنکیں ساہگ ءَ ردان بیت۔ آئی ءِ ازمی جوہر سر چست کنان بنت، آئی ءِ زیمری واہگ باہند کنان بنت۔ علی کسانی ءَ چہ وتی ناکو غلام حیدر ءَ سروز ہیل کنگ بندات کنت۔ میزان میزان اے پڑ ءَ گاماں ایر کنت۔ ءُ دیمتری زندمان ءَ نامداریں سروزی یے بیت۔ آ چہ سور ءُ سانگ ءَ ساری کساس 25 سال ءِ عمر ءَ سروز ءِ جنگ ہیل کنت۔ آئی ءَ سروز ءَ ابید بینجو ہم وش جتگ۔ تبلہ ءَ بد نہ بوتگ ءُ تمبورگ ءِ ہم سکیں بلدیں سازگرے بوتگ۔ پانوان تحصیل جیونی ءِ ابو ہازان علی سروزی ءِ بارہ ءَ وتی نبشتانک ءَ گوشیت، علی چہ تئی ہوشمندی ءِ سوب ءَ ماں نوک ورنائی ءَ یک زانتکاریں ءُ پہتہیں سروزی یے جوڑ بیتگ۔ گوشنت علی محمد بلوچ ءَ سروز انچوش جتگ، پورا ہبرے پرماتگ۔ علی محمد بلوچ ءَ گوں وتی حد ءِ دراہیں مزن نامیں کلاسیکل گوشندہاں سروز جتگ کہ اے لڑ ءَ نامانی ملا کمالان، دلبود، لال بخش بیگ، ملا جان محمد راسکی، ملا غلام قادر، ملا قادر بخش، پہلوان مزار ابراہیم، اسحاق مزار، صالح محمد گورگیج ملیری، ملا در محمد، پہلوان شہداد مقصود، پہلوان حسین ہوسل ءُ دگہ بازینی ہوار انت۔ علی محمد بلوچ نہ ایوکا سروز ءِ باکمالیں سازی بوتگ، آئی ءَ بینجو ہم سک وش جتگ ءُ پہ وت مزنیں نامے کشتگ۔ علی سروزی چہ وتی پت بنگو ءَ تہنا یکیں چک بیت۔ 2 سال ءِ عمر ءَ آئی ءِ کماش بیران بیت۔ آئی ءِ مات دومی سانگ ءَ کنت۔ آئی ءِ یک گوارے نسیمہ ءُ چار برات عبدالغفور، عبدالحمید، ماسٹر اسلم ءُ اختر صالح بنت۔ آ چہ وتی گوار ءُ براتاں مسترین بنت۔ بزاں علی چہ وتی گوار ءُ براتاں مسترین بیت۔ علی وتی زندمان ءِ بنداتی سال ءُ روچاں پوریاگری کنت، گل کارے بیت، گوں استا بزاں بان بندے ءَ ہمراہ بیت۔ بان بندگ ءُ دونگ ءِ کار ءَ لاپ والینیت۔ آئی ءِ بے نام ءُ پجاری پوریاگری زندگی آؤکیں زمانگ ءَ سرا دیم پہ سازگری ءِ منزل ءَ دنت۔ چہ بیگواہی ءِ کپ ءَ دیم پہ نامداری ءِ کہچر ءِ سیلا بیت۔ سازانی مراگاہانی براہ بیت۔ وش زیمریں مجلسانی سروگان بیت۔ ہردیں کہ آ سروز ءِ عشق ءَ گرپتار بیت، گڑا وتی دراہیں مہر ءُ محبتاں پریشی ءَ ندر کنت، دگہ ہچ کار ءُ روزگار نہ کنت۔ بس ہمیشی ءَ دست ءَ پتائیت۔ وتا شے مرید ءُ سروز ءَ ہانی کنت۔ علی ناوانندگے بیت۔ نہ مدرسہ یا نہ کہ اسکولی ءَ ونتگی، بلے سکیں لاحق ءُ بودناکیں انسانے بیت۔ آ گیشتر ایران ءَ جاہمنند۔ البت پانوانی زال ءُ چکانی چارگ ءَ سور ءُ پرس ءُ پتراں کیت ءُ روت، برے ماہے ءَ، برے دو دو ماہ ءَ جلیت۔ آئی ءِ گیشتریں زندمان ایران ءَ گوزیت۔ علی سروزی ءِ برات عبدالغفور آئی ءِ بابت ءَ وتی لیکہاں درشان کنت ءُ گوشیت کہ علی ءِ عمر 8 سال بیتگ۔ منی ناکو غلام حیدر ءَ کسانیں سروزے کلیرے تراشتگ، ناکو ءَ کونڈ ءِ سرا کتگ، ہیل داتگ۔ داں 14، 15 سال ءِ عمر ءَ اتکگ، سازی در برتگ۔ گڑا اشتگ ایران ءَ۔ بزاں ایران ءَ شتگ۔ چکی مئے گورا بیتگاں، اتکگ، نشتگ، بلے گیشتر زندگی ہمانگو کتگ۔ مارا پیشکان ءَ دلبود نامی پیرکے بیتگ۔ آئی ءَ ڈیک داتگ ءُ گڑا آئی ءَ ہم سر ءُ سوج کتگ، بلے مستریں استادی غلام حیدر انت۔ غلام حیدر ایران شتگ۔ علی پیشکان ءَ دلبود ءِ گورا سروز دربرگ ءَ شتگ، اتکگ۔ ایران ءَ جاہمنندی ءِ سوب ایش بیت کہ ہردیں آئی ءِ استاد غلام حیدر ایران ءَ پہ ساز ءُ سروز ءَ روت، گڑا دمبورگی بیت، ہمراہ بیت، روت گوں۔ غلام حیدر ہمودا سانگ کنت، علی ہم ہمودا ہم 30، 35 سال ءِ عمر ءَ، 30 یا 35 سال ءِ عمر ءَ سانگ کنت۔ دائمی جاہمنند بیت۔ علی سروزی ءَ دو سانگ کتگ، یکے چہ پانوان ءَ شے امیرک ءِ جنک ءَ ءُ دومی چہ ایران ءَ ہیبتان ءِ جنک ءَ۔ چہ علی ءِ بچاں باقی علی پانوانی سروز ءُ تمبورگ جنت، سوت جنت، شاعری کنت، تژن ءُ بچکندی بزاں کامیڈی شعر پر بندیت ءُ جنت۔ دومی بچ لیاقت علی پانوانی ہم سروز، بینجو ءُ طبلہ جنت۔ گواتی ءُ نیمونی مست کنت۔ چہ ایران ءِ چکاں نسیم علی شریں ردمسٹ ءُ بینجو ماسٹرے، سوت ہم جنت۔ اولی بچ وسیم علی ہم بینجو جنت۔ انچوش آئی ءِ سیمی بچ نعیم علی ہم ساز ءُ زیمر ءِ پڑا ایر کپتگ۔ نامداریں شعرگوش ملا کمالان ءِ بچ حاجی عبدالرسول علی سروزی ءِ باروا گوشیت، علی سکیں شریں سازگر ءُ اعلی اخلاق ءِ مالک ات۔ باز وشیں شریں انسانے ات۔ وتی قوم ءُ قبیلہ ءِ توکا اخلاقی لحاظ ءَ باز شریں ءُ شوقیں انسانے ات۔ از لحاظ مال ءُ دنیا باعزتی مردمے ات۔ حریصے نہ ات کہ منا گیشتر برسی۔ ہرچی کہ دات زرتی۔ اگاں سیراں شتگ، مردمانی گورا سوالی نہ کتگ۔ صبر ءُ اوپاری مردمے ات۔ علی مئے کماش ءِ گورا ایران ءِ انقلاب ءَ پد اتکگ ات۔ اے وہدی جوان ات۔ اولی کاروباری گیشتر کلانچ ءِ زہیروک ءُ سازاں زرتگ ات۔ وت کہ اتکگ ات چہبار ءَ، گڑا گیشتر رسول بخش زنگی شاہی سروزی ءُ در محمد سروزی ءِ لینی زرت۔ در محمد ءِ آخری سروز کہ نامی زرد ات، علی محمد ءِ دست ءَ ات۔ جوانی ءَ بگر داں مزن بیت ءُ آخری حد ءَ داں مئے پت ءِ دست ءَ ات۔ مئے کماش ءِ دست ءِ چیر ءَ در ات۔ گاہے ساز ءُ آوازانی توکا اگاں اشکالے پیش بیاتکیں، گڑا مئے پت ءَ ڈکانی، بندانی، سیم ءُ سازانی حساب ءَ سر ءُ سوج کت۔ مئے پت ءِ عادت ات کہ دیوان ءِ توکا سازی ہبر نہ دات، اکلے نہ کت، تعریفی کت۔ بلے رندا کہ دیوان ہلاس بوت، گڑا آئی سر سوج کت کہ اے بندا اے وڑا بیار، اے بندا اے وڑا بیار۔ ہمے ترتیب ءَ علی ءِ گیشتریں استادی گوں مئے کماش ءَ ات۔ ساز و زیملی سک شر اتاں۔ ہما زمانہ کہ ما دشتیاری ءَ اتیں، کساس منی سند و سال ءِ مردمے ات۔ گڑا انچوش کہ مئے پتا مارا دوست داشت، آئی ہم دوست داشت۔ سازگری حساب ءَ چو کلاچی سازیانی دابا ات، چوش کہ غلام حیدر ات، غلام جان ات، دلبود ات، عمر و ارزین اتنت، ہمے سروزیانی وڑا بوتگ، بلے آخرا وترا کشتے مئے دشتیاری و باہو ءِ ترتیب ءِ سرا شت۔ ساز و آوازی سک شر اتاں، سکیں سازگریں سروزی ات، مدام شاعر ءِ اختیار ءَ ات۔ یک سازی بیت کہ آ پہلوان ءَ وتی لین ءِ توک ءَ کاری، چوش کہ در محمد بیتگ کہ شاعر ہمائی ءِ ترتیب ءَ شتگ۔ اے نہ، اے شاعر ءِ رند ءَ شت۔ باز بارا منی پت ءَ علی و رسول بخش زنگی شاہی ہور برتگ انت۔ انچیں وہد ءَ علی سروز جنگ پرماتگے، رسول بخش زنگی شاہی ءَ پنجگ جتگ یا رسول بخش ءَ سروز جتگ، گڑا علی ءَ پنجگ جتگ۔ کماش ءَ باز براں دمبیرگ علی ءَ را داتگ، وت بے دمبیرگ ءَ شعرے جتگ۔ انچوش محبوبیت بوتگ اشانی در نیاما۔ علی گواتی، پرسی و شیکی سازانی بارہ ہم سک شر بیتگ۔ مئے ملک ءَ شیک صابرے است ات، ہمائی ءِ گورا شتگ سازی جتگ۔ پیش چہ شاعری، پہلوانی و زہیروک ءِ لین ءِ توکا دمالی سازی جتگ۔ ہردیں کہ شاعری لین ءَ ات، گڑا آئی ویل کت۔ بہرحال، سوت و زیمر ءِ توکا باز آشنائی و زانتی است ات۔ اللہ ای مغفرت۔ علی ہما سازگر انت کہ آئی ءَ نہ ایوکا پہ نامداریں گشندہ سبزل سامگی، برکت بل والا، موسی سوتی، پراہاں سروز جتگ، بلکہ آئی ءَ پہ بازیں زالبول سوتیاں ہم سروز جتگ۔ زالبول گشندہ شریفہ سوتی، حبیبہ جیمڑی و شمشک ایرانی ءِ ہمراہی ءَ ہم بازیں سیر و آروسی مراگاہاں بینجو و سروز ءِ وشیں ساز ساچتگ۔ سوت و زہیروکی ریکارڈ کتگ۔ علی بلوچی زہیروکانی بلاہیں سازگرے بیتگ۔ گواتی ءِ سازانی جنگ ءَ ہم گوں شیخ مہدی و شیخ صابر ءَ دراجیں مدتے ءَ ہمراہداری کتگ۔ ابید چہ ایران و پاکستان ءَ سویڈن، فرانس، جرمنی، کینیا، عربستان، ترکی و دگہ ملکاں شتگ، وتی ازمی درانگازتگ و داد و ستائی کٹتگ۔ وتی زاہگ وسیم علی بلوچ ءِ اولی پیتبند لال ءِ بالاد ءَ سروزے جتگ و وتی کستریں برات اختر صالح ءِ یک غزلی پیتبندے ءَ ہم سروزے جتگ۔ علی ءِ ازم ءِ بارہ ءَ نامداریں گشندہ گل محمد کسرکندی گوشیت، علی یک شخصیتے ات، باز مخلصیں، بے تکبریں و وشکولیں مردمے ات۔ آئی ءِ اے مرد ءِ ازم ءِ باروا گوشاں کہ علی وقتی ہر کسی سازی بیتگ، بزاں آئی ءَ راواریں اپسے گون بیتگ۔ انچوش وتی گشندہی راحت کتگ کہ آ گشندہ داں سہبا پریشان نہ بیتگ کہ منی گٹ روت، من ءَ زربا لگیت۔ اے واجہ ءَ سوت ءَ چو قلم ءِ رنگ ءَ سروز جتگ۔ گیدی سوتاں ہما رنگ ءَ جتگی کہ گوشداروک اصل حیران بیتگ انت۔ اے مرد ءِ سازگری ءِ حد توام ات۔ انچوش اے مرد سازگرے ات کہ 13 سیم سروز ءَ پر ات، ہمک سیم ایشی ءَ یک وڑے ءَ سر ساز کتگ۔ بے اندازہ بلد ات۔ کلاسیکل ساز ایشی ءَ ملا کمالان ءِ گورا ہما رنگ ءَ جتگ کہ ما لذت کتگ۔ وتی گشندہی ہچبر نارزا نہ کتگ۔ اگاں من گواتی سازانی گپ ءَ بکنیں، اے پڑ ءَ ہم سک بلد اتگ۔ چہ مئے ملک بزاں روبرکتی مکران ءِ گواتی سازاں، چہ شمئے ملک بزاں روٹکی مکران ءِ گواتی سازاں سک بلد بوتگ۔ سجہیں علاقہ ءِ گواتی سازاں یک حساب ءَ بلد بوتگ۔ دوئیں نیمگانی گیدی سوتاں زانتکار بوتگ۔ لہتے مئے سروزی ہستن کہ آ پکت مئے ملک بزاں ایرانی مکران ءِ سازاں زانت۔ شمئے ملک چو کہ کیچ و کلانچ ءِ سازاں بلد نہ انت۔ ایشی ءَ دوئیں نیمگانی ساز الکاپی ءَ زانتگاں۔ مرچی اگاں منا زہیریگانی بارہ ءَ معلوماتے ہستیں، منا چہ علی ءِ نیمگ ءَ ہستیں۔ و ہر زہیریگی انوں من جنوں، منی گوشوں، من دیوان ءَ کہ نندوں، ہدا ءِ برکت ءَ چہ علی سروزی ءِ برکت ءَ من ءَ رستگ۔ انچوش بلد ات کہ نام گپت سازی جتوں۔ بے حد و بے حساب زانتکار ات۔ ہر کسا علی ءِ گورا شاگردی کتگ، ساز ءِ حدی گپتگ۔ آ وتی فیلڈ ءَ بروبر انت، کامیات انت۔ یعنی اے مرد ءَ ہر وڑیں ساز کہ دست ءَ جتگ، چوش کہ دمال، سوت، زگریں بلوچی کلاسیکل و زہیروک، ہرچی ءَ کہ سروزی جت، مارا دوست بوت۔ ایشی ءِ ساز مردم ءِ وجود ءِ توکا پترتگ انت۔ آ زہیریگاں سک ہژار و زانتکار ات۔ زہیریگ کپی چنڈی نہ کت انت، کاملی کت و جت انت۔ ہما ہڈ و ہنڈال ءَ برت و رسینتی، نوں ہلاسی نہ کت۔ نیمراہ ءَ نہ دروہت انت۔ چوناہا سروز دراجیں لنکک لوٹیت۔ اے مرد ءِ لنکک گونڈیں لنکک بوتگ انت۔ بلے گورے گونڈیں لنککاں اے مرد ءَ انچوش اداکاری کتگ کہ مردم ءِ دل ءَ تاہیر زرتگ۔ انچوش سروزی وش جتگ، ہمے رنگ ءَ بینجوئے ہم وش جتگ۔ علی سکیں رحمدل و صاف دلیں مردمے ات۔ تو دست ءِ تلا برتیں، پوڑے دست ءَ داتیں، ہچی نہ گوشت۔ ایشی ءِ ہوبی است ات، اگاں شپ ءَ شامی نیست ات، شدا لوگ ءَ بمرتیں، بلے کسی گورا طلبی نہ کت۔ گونی حالت ءَ طبیب ءَ مرد ءِ زندگی، گوں ہمے طبیعت و حالت ءَ مرد ءَ وتی زندگی گوازینت۔ 10 سال ءَ منی سازی بیتگ، ما کہ زیملی سپرے ءَ شتگیں، کلیں جپاکاری و بوجائی زرتگ، راہ ءِ جنجال، مئے ٹیکس، مئے ساز و سامان ہمائی ءَ سنبھالتگاں۔ سکیں ہیال داروکیں باپگریں مردے ات۔ علی ءَ انچیں ازمے گون ات کہ زبان قاصر انت ایشی ءِ ازم ءِ نام ءِ گرگ ءَ۔ من موسیقی ہمے مرد ءِ گورا سکتگ، منی استاد بیتگ۔ اگاں من ازم ءِ صاحب آں انی، ہرچی کہ من زانی، چہ ہمے مرد ءِ نیمگ ءَ رستگ۔ ہرچی کہ بابت موسیقی علی ءِ کرا بوتگ، من ءَ داتگی۔ آئی ءِ نزیکیں شاگرد من بیتگاں۔ زہیریگانی بارہ ءَ ہرچی کہ زانتگی، ہرچ علمے کہ بیتگی، من ءَ ہیل داتگی۔ انی کہ من زیملی دیوانے ءَ نندیں، ہمے مرد ءِ برکت ءَ کہ منی سر ءَ باز زحمتی کشتگ۔ چوناہا ہم پہ وتی شاگرداں سک مہربان بیتگ۔ شاگرد ءِ دل ءَ نہ بوتگ کہ چرائی لوگ ءَ در بروت، انچوش مہربان بیتگ۔ شاگرد ءِ دل ءَ نہ بوتگ کہ چرائی لوگ ءَ در بروت و چرائی ءَ گستا بی۔ شوق طبیعت و وش طبیعتے، دورگندیں مردمے بیتگ۔ علی سروزی ءِ ازمی کمال و زانت و زانگ ءِ پدرند نہ ایوکا ملا کمالان ءِ شعروندی و داستان گوشی ءِ ہمسازی و ہمراہداری ءَ گندگ بیت، بلکہ چرائی ءِ ازم ءِ چمگ ءَ پٹتگیں زیمری نوکاپ آئی ءِ بچانی زیمری بود و سنچ ءَ ہم الکاپی ءَ سہرا بنت۔ آئی ءِ بچ وسیم علی بہ بیت کہ نسیم علی، دوئیں بے دروریں سازگر و گشندہ انت۔ علی ءِ ازمی جاگہ آئی ءِ دو ورنائیں بچ نسیم علی بلوچ و وسیم علی بلوچ پہ الکاپی گوں بلوچی ساز و زیمر ءَ داشتگ۔ دوئیں برات پجار ءِ واستیگ و محتاج نہ انت۔ دوئیں طبلہ و بینجو ءِ پجی ءَ گشندہی ہم کنگ ءَ انت۔ علی سروزی ءِ بچ وسیم علی وتی کماش ءِ بارہ ءَ گپ کنت کہ منی کماش مئے ہاندان ءِ نرم تریں مردم بیتگ، بلے مئے بارہ ءَ سک حساس بیتگ، مارا دل نہ بیتگی۔ گوشتگی منی چکانی بارہ ءَ شکایتی بیت، منا بگوشے۔ اگاں بدی ہرابی یے کننت، منا حال بدیت۔ لٹ و کٹش مکنت۔ وت طبلہ نہ جتگی، بلے لے و سرا سک سرپد بیتگ۔ منا ہیل داتگی کہ چوش بجن، منی استاد بیتگ۔ دستی گپتگ، سکارینتگی۔ مئے سرا باز محنتی کتگ۔ وت سروز، دمبورگ و بینجو ءَ بلد بوتگ۔ کیبورڈ ہم جتگی، بلے کم کم ءَ۔ عبدالرحمن سوریزئی ءَ ہم چہ کماش ءَ در برتگ۔ زہیروک، سوت، شعروندی ہیل داتگ انت۔ انچوش اسحاق مزار انت کہ چہ کماش ءَ ہیل کتگ۔ کماش ءِ اصل فیلڈ زہیروک، کلاسیکل ءُ شعروندی بوتگ۔ آئی ءَ بیگاہاں سروزے کشتگ، سازے جتگ۔ ساری ءَ گیشتر اشرف ءِ درا زہیروکے جتگ۔ اشرف ءِ درا ءِ دراہیں ڈکی جتگاں، نوں دگہ زہیروکے جتگ۔ بیاک، باہو ءِ زہیروک، جنوزامی، قبلہ ءِ زہیروک، کر، بشکرد، درستی جتگ انت۔ دم نہ برتگی۔ ما آئی ءِ وڑا کت نہ کنیں، نیم کلاک ءَ یکشلا نشت نہ کنیں۔ کماش ءِ دلدوستیں گوشندہ ملا کمالان، ملا غلام قادر ءُ لال بخش پیک بوتگاں۔ حاجی کمالان ءِ سک توسیپی کتگ کہ زبانی سک شیرین انت۔ پہ زانتکاری ءَ ملا غلام قادر راسکی ءِ باز ستائے کتگ کہ ملا ءَ وتی دمبیرگ دائم وت سر ءُ ساز کتگ۔ اے دگراں انچو نہ زانتگ دمبیرگ ءِ جنگ۔ مئے گیشتر سروزیاں اسٹوڈیو ءَ ریکارڈنگ کت نہ کتہ۔ ترکٹ داتگ، در اتکگاں۔ لیا چہ انڈین راگاں سرپد نہ بوتگاں۔ میاری ہم نیست کہ آ بلوچ آں، بلوچی ءَ ہیلدار بوتگاں، بلے کماش ءَ اسٹوڈیو ریکارڈنگ سک وش کتگ۔ کماش ءِ ہوبی بوتگ کہ ہندی راگ ءُ راگنی زانتگ انت ءُ فارسی راگ ءُ راگنی ہم زانتگ انت۔ چوناہا من ابا توار پر جتگ، بلے چوش کہ منی استاد ہم بیتگ، جاہے جاہے کہ دیوانے بیتگ، گڑا من استاد ہم گوشتگ۔ من کسان اتاں، من ءَ شوق ات ساز ءِ، پہ من کلمنی زرتی، تبلہ ای کتی، من ءَ ہیل دیائینتی۔ من دگہ کسی شاگرد نہ، تہنا وتی کماش ءِ شاگرد آں۔ من سروز، دمبورگ، باجا، کیبورڈ، گٹار، تبلہ، جوڑی، نال، ڈولک درست ہمائی ءِ برکت ءَ جناں۔ گوشندہی ہم منا ہیل داتگی۔ وتا آوازی نہ بیتہ، بلے باجا ءِ سرا منا سوجی داتہ۔ منی برات نسیم علی، نعیم علی، ندیم علی، نصیب علی، اے درست کماش ءِ ءُ منی شاگرد انت۔ کساس 18 سالاں من کماش ءِ گروپ ءَ بیتگاں۔ مرگ ءَ 5 سال پیش من کماش ءَ را گوشت کہ نوں تو کسانیں دیوان ءَ مرو، سرکاری ءُ ایدگہ مزنیں دیوان ءَ برو۔ گڑا دیوان ءَ نہ شت۔ گروپ ءِ ذمہ ای منا دات۔ بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ بنجاہی کماش دومی اشرف محمود قصہ کنت کہ علی سروزی من وتی سیاد حاصل کلمتی ءِ دیوان ءَ شپے گوادر ءَ دیستگ ات۔ حاصل ءَ منا کال کت کہ علی اتکگ، وتی باجہ ءَ زور بیا، مجلسے کنیں۔ من باجہ ءِ سرا سوت ءُ غزل جت، علی سروزی ءَ وتی سروز زرت ءُ سازاں ہمساز بوت۔ من گوشت، علی باجہ ءِ توار سک جہل انت، سروز برز انت۔ گوشتی، تو بس وتی کال ءَ بگر۔ من سروز ءَ ہما حساب ءَ ساز کنیں۔ من باجہ جت، علی ءَ ساز گپت۔ سک وش جتے۔ انچوش مہروانیں انسانے ات، ہمینکس زانتکاریں سازگرے ات، وش تبے ات۔ مزن گندی ءُ شان ءُ تکبر وڑیں تب ءُ روشت من آئی ءِ تہا نہ دیست۔ گوں من ہمے دیوان ءَ انچو رتک ءُ ریچ بوت، گوشئے مدتے بیت ما یکے دومیگ ءَ زانیں۔ ہمے شپ ءِ دیوان ءِ کساس 15 روچاں پد حاصل کلمتی ءَ منا حال دات کہ علی سروزی دل ءِ نادراہی ءِ آماچ انت، سک تکلیپ انت۔ ما دوئیناں پیسلہ کت کہ کراچی ءَ کارانی علاج کنائینیں۔ حاصل ءَ آئی ءِ پسائندگ گوشت انت کہ کراچی ءَ بیارتے، بلے سیمی روچ ءَ پد پدا دل ءِ درکگی بند بوت۔ چہ امروز ءَ لڈ ءُ باری کت۔ من سک بژن بوتوں کہ ملکموت ءَ مارا وتی زانتکاریں سازگر ءِ زندگی ءِ رکینگ ءِ ہچ موہ نہ دات۔ زند است، گڑا مرگ ہم است، بلے سکیں کمیں انسان بنت کہ آ چہ دگنیا ءَ گسر بنت، بلے چہ وتی کتہ کاریاں ابدمان بنت۔ آہانی مرگ آہاں چہ راج ءِ دل ءُ ہیالاں کشگ ءَ سوبمند نہ بیت۔ آ وتی ازمی سوہوی، زیمری ہزمت ءُ انسانی شریانی سوب ءَ داں جہان است انت، زندگ ماننت۔ علی سروزی چہ ہمے کتہ کار ءُ سوہوئیں ازمکار ءُ شریں انساناں یکے ات کہ 22 دسمبر 2016 ءَ 64 سال ءِ عمر ءَ چرے کوڑہیں دنیا ءَ لڈت۔ بلوچی ساز ءُ زیمل ءِ گوشداروکی پرسیگ کتنت۔ ءُ وتی مقیمی جاہ ءَ شت، بلے وتی وشیں سازانی برکت ءَ دائم زندگ انت۔ وھدے کہ بلوچی کلاسیکل زیمر ءِ بارہ ءَ گپ بیت، گڑا آئی ءِ نام پہ شرپ ءُ گوں توسیپ ءُ ستا گرگ بیت۔ نبشتہ گلزار گچکی۔ کتاب تلاہیں گروک، چاپ ءِ سال جولائی 2023۔ شنگکار بلوچی میوزک پروموٹر سوسائٹی، گوادر۔